أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. ولو كان إنسان يدوم بقاؤه، ولو كان إنسان يدوم بقاؤه، لما مات خير المرسلين محمد، لما مات خير المرسلين محمد. اگر دنیا بکس پائیدار بودے، اگر دنیا بکس پائیدار بودے، ابوالقاسم محمد زندہ بودے۔ ابوالقاسم محمد زندہ بودے۔ عزیزان محترم، مروچی من شمئے خدمتا یک ہما بیانے پیش کنگ لوٹاں کہ آ بیان مردم ءِ دل ءَ پارا پارا کنوکیں، چمانی ارس ءَ ریچوکیں اور غرض اشیں کہ تاکہ اے سختیں دل مئے گوں شمئے کمے نرم بہ بی اور مارا شمارا آخرت ءِ اور موت ءِ کمو خیال بیتیں اور دنیوی زندگانی ءِ روچانا تاکہ ما و شما وتیگانا شریعت محمدی ءِ مطابق بگوازیں۔ خداوند ذوالجلال کلام پاک ءِ توکا فرمان کنگئیں، وما جعلنا لبشر من قبلك الخلد۔ اے منی محبوب نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو از وتا پیش چما روچا چے کہ دنیا قائم بیتا، چما روچا چے بگر اے منی محبوب، تو غور و فکر بکن، بچار، ہر بشرے کہ اتکا، ہر انسانے کہ اتکا دنیا ءِ تہا، کسی بھی چمایاں چے زندگ و قائم مروچی موجود نئیں۔ نہ بادشاہ زندگاں، نہ پہلوان زندگاں، نہ مالدار زندگاں، نہ غریب زندگاں، نہ نبی زندگاں، نہ ولی زندگاں۔ لہذا ہمے قانون ءِ مطابقا اے کافرانا حق نیستیں کہ ترا شگان بجننتیں، اے منی محبوبیں رسول، کہ یک روچے کئیتیں کہ محمد بھی دنیا ءَ چے رخصت بی۔ اے شگانے نئیں کہ ترا را جننتیں، أفإن مت فهم الخالدون۔ آیا اگر تو دنیا ءَ را یلہ دئے بروئے، زانا اے کافر کہ استاں ہمیشہ زانا زندگی روچانا پورا کنن؟ زانا اشانا موت پر نیستیں؟ زانا اے نہ مرنتیں؟ وقتے کہ اے ہم دنیا ءِ توکا زندگ بیتگاں پہ موت ءِ واسطہ، گڑا حق نیستیں اشانا کہ ترا شگان موت ءِ بجننتیں، اے منی حبیب۔ پرچے؟ کل نفس ذائقة الموت۔ من اللہ ءِ قانون ہمشیں کہ ہر ساہدارے کہ من دنیا ءِ توکا دیم داتا، درائیں ساہدار یک روچے نہ روچے وتی ٹیم ءِ سرا، وتی مدت ءِ سرا موت ءِ تلخیں پیالہ ءَ را نوش کننتیں اور دنیا ہا آخر کار یلا دینت۔ ونبلوکم بالشر والخیر فتنہ۔ اے دنیا چند روچیں جاگہے، ہمیشگی اے جاگہ نئے، چند روزہ جاگہے دنیا۔ ما شمارا امتحان کنگے واسطہ دیم داتا، چاریں باریں تکلیف کاریں شمے سرا، شما تکلیفانی توکا خدایا یاد کنے کہ نہ کنے۔ ما مال و دولت دیں شمارا، ما چاریں باریں مال و دولتا شما خدایا بیال کنے یا خدایا یاد کنے۔ ادا تکلیف بھی موجوداں، ادا راحت بھی موجودیں۔ آزمائش جاگہیں اے بدنصیبیں دنیا۔ نزاناں باریں کہ شما اے امتحان توکا باریں پاس بیتاں کہ ناپاس بیتاں۔ اے منی گویا بندہاں، موت یک شگانے نئے۔ دنیا توکا ہمیشگی واسطہ کس نیتکا اور شما بھی ہمیشہ ادا نیایتاں۔ اور شما بھی ہمیشہ واسطہ ادا نیتکگے کہ شما منی حبیبا را شگان جنے۔ دنیا بے وفائیں جاگہے، نہ نبی پش کپنتے، نہ ولی پش کپنتے، نہ مالدار پش کپنتے، نہ دولت مند پش کپنتے، نہ غریب پش کپنتے، کسے پشت نہ کپی، ناپائیداریں دنیا اے۔ کسے پشت نہ کپتا، ما و شما ہم پشت نہ کپیں، پرچے کہ وقتے کہ مئے گو شمے دردانگیں نبی محمد دنیا یلا دا۔ ارے وقتے کہ رسول اللہ جدائی ترانگا کپیں دوستاں، حضور فراق ترانگا کپیں، دل پارا پارا بی، چماں چے ارس روان بیتیں۔ مردم کہ استیں تصور کت نہ کاں کہ آ وہدی کہ خدائے رحمت و خدائے سائگ وقتے کہ چہ جہان آ چے چست بیتیں۔ جانہا در آتش است کہ جاناں ہمی رود، سیلاب خوں ز دیدہ گریاں ہمی رود۔ یعقوب را ز یوسف خود دور می کند، یعقوب را ز یوسف خود دور می کند، خاتم بیرون ز دست سلیمان ہمی رود، خاتم بیرون ز دست سلیمان ہمی رود۔ آدم وداع سایہ طوبیٰ ہمی کند، آدم وداع سایہ طوبیٰ ہمی کند، خضر از کنار چشمہ حیواں ہمی رود، خضر از کنار چشمہ حیواں ہمی رود۔ قبرستان جنت البقیع گا شتگا یک میتی دفن کنگے واسطہ، وقتے کہ چودا چہ پدا ترے لوگا کہ داخل بی، منی دست مں سرا اتاں، من فریاد کنگا اتوں، گوشگا اتوں، یا رسول اللہ، مرچی منی سر سک درد کنتیں، من سک پریشاناں۔ حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، اے عائشہ، تئی سر درد و جلدی آرام بیتیں، بلے مرچی من محمد بے قراراں، مرچی منارا تپے پریں، منی سر درد کنگئیں، مرچی من سک وتارا، طبیعت منی خرابیں اور منی طبیعت مرچی بالکل منارا خراب گندگ کہتیں۔ نی آ وہدی بی بی عائشہ گوشیتیں کہ من وتی سر دردارا بیال کو، من وتی سر درد بیال کو۔ اور حضرت علی وقتے کہ کہتیں، ما حال دا کہ مرچی محبوبیں خدا اے رنگا گپ جنگیں، گوشی منی طبیعت خرابیں۔ اے دوستاں نہاں بکشید آہ سوزناک، اے دوستاں نہاں بکشید آہ سوزناک، کار زبان نارہو پیدا گریستن۔ کار زبان نارہو پیدا گریستن۔ بے نالہ و خروش نباشد یک نفس، بے نالہ و خروش مباشد یک نفس، خانہ چرا شوید بہ تنہا گریستن۔ بی بی عائشہ فرمان کنتے کہ منی محبوب رسول پیشا بھی باز برا کدی کدی بیمار کہ بیتا تو حضور عادت مبارک ہمیں بیتا کہ وتی دستانی سرا یک دعائے ونت، دم جتگی، سرا چی بگر داں پاد پنچا وتی دست مبارک مشتگاں۔ لیکن امبرا وقتی کہ بیمار بی اور من لوٹت کہ من ہمیں دعایا بوانا، رسول جسم مبارک سرا وتی دستاں بترینا، تو حضور منا منع کو کہ اے عائشہ، مرچی دعائے وانگ ضرورت نہیں۔ سبحان اللہ۔ کجا دعا؟ دعا اے لوٹتا رسول اللہ ہر ودی کہ نادراہ بیتا، ہر ودی کہ بیمار بیتا، دوئیں دستانی سر دعائے ونتا، دم جتا، اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ گویا دعا لوٹتگے کہ اے پروردگار ذوالجلال، تکلیف دور کنوک توے، شفا دیوک توے، تئی حبیب محمد مرچی پریشانے، تکلیف توکیں، مولا وتی حبیب تکلیفا را دور بکاں۔ ہمیشہ اے دعائے ونتا، دست وتی بدنا مشتا، اللہ شفا داتا۔ اے رندا بی بی گوشی کہ من وقتی کہ لوٹت کہ اے دعایا بوانا، حضور جسم مبارکا دستارا بموشا، منا منع کتے، گوشتی نا اے عائشہ، اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی۔ اے عائشہ صدیقہ، مرچی آ دعائے وانگے وقت نہیں، مرچی من محمد اے دعایا را لوٹاں، اللہم اغفر لی، اے پروردگار من محمد گناہ معاف بکاں، اے اللہ منی لغزشانا معاف بکاں، اے اللہ منی قصورانا معاف بکاں، منا ببخش۔ والحقنی بالرفیق الاعلی، اے اللہ من وتی رفیق اعلی کہ تئی ذاتیں، اے پروردگار من لوٹاں کہ گوں تو دوچار بکپاں۔ والحقنی بالرفیق الاعلی۔ حضور انور صلی اللہ علیہ وسلم روچ پہ روچ طبیعت جہل کپان بی، روچ پہ روچ طبیعت جہل کپان بی، لیکن مسیتا برابر پیداگی نمازا۔ مردم مچ کتاں، صحابی مچ کتاں، منبر سرا نشت، منبر سرا نشت و گوشتی، یا ایھا الناس، اے بندگان خدا، ان عبدا من عباد اللہ، خدائے یک بندہاں چی یک بندہی آرا اللہ تعالی اختیار داتا، قد خیرہ اللہ، اللہ اختیار داتا وتی بندہاں چی یک بندہی آرا، بین الدنیا و بین ما عند اللہ۔ خدا اختیار داتا وتی بندہی آرا کہ اے منی بندہ، اگر لوٹے دنیا را من ترا انگا گیشتر دنیا توکا زندگ پشگیجاں، اور اگر لوٹے آخرتا گڑا تی مدت پورا بیتا۔ فاختار ما عند اللہ، گڑا آ بندہ ءَ چی گوشت کہ اے پروردگار، منا دنیا ءِ حاجت نیستیں، من ترا را لوٹاں۔ حضور علیہ الصلوۃ والسلام، حضور علیہ الصلوۃ والسلام گشینت نہ کہ منارا خدا چو گوشتا، بلکہ گوشتے کہ یک بندہ یارا اللہ اختیار داتا۔ صحابہ کسی سرپد نبی، لیکن سمی تمامی صحابیانی توکا یک شخص زار و قطار گریوگا لگے، چمانی ارس رچگا لگتا، فریادا لگے۔ مردمان چک ترین کہ کئے گریوگیں، دگندی ابو بکر صدیق بے قراریں، ارس چو مثل ہور پیما رچگائن۔ اور زبان گوما گوشگئیں، بل نحن نفدیک بانفسنا و ابنائنا و اموالنا۔ ابو بکر صدیق گوشگئیں، یا رسول اللہ، چوشیں حبر مکاں، بلکہ ما قربان ببیں تئی سرا، مئے اولاد قربان بباں تئی سرا۔ مئے مال قربان بباں تئی سرا، مئے عیال قربان بباں تئی سرا، ما تئی سرا قربان باتیں، واجہ چوشیں حبر مئے دیما بیان مکن۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو، علی رسلک یا ابا بکر، اے ابو بکر، وتی دلارا تسلی بدے، من زاناں کہ تو حبرارا فہمتگے، سمجھتگے، لیکن ہمت بکاں، وتی دلارا مضبوط بکاں۔ تمامی دروازگ بند کنگ ببنتیں، الا ابو بکر لوگ دروازگا پچ کنے کہ بلے مدام منی زیارتا بیتیں۔ ابو بکر دروازگ مدام پچ ببی۔ لو کنت متخذا خلیلا غیر ربی لاتخذت ابا بکر خلیلا۔ اگر چہ خدا بغیر دگر یارا اگر منارا دوست بنائینگی ببیتینتیں، منی دوست اگر منارا غیر چہ خدا اگر دگرے منارا بنائینگی ببیتینتیں، تو من وتی ای جہان توکا دوست ابو بکرارا بنائینتگت۔ ارے ما در دو جہاں غیر خدا یار نداریم، ما در دو جہاں غیر خدا یار نداریم، جز یاد خدا ہیچ دیگر کار نداریم۔ جز یاد خدا ہیچ دیگر کار نداریم۔ گویا حضرت ابوبکر صدیق ءَ سمجھتگ ات کہ آ بندہ کہ خدایا اختیار داتگا منی محبوبیں رسولیں۔ زانا رسول اللہ گو خدائے گوما ہمیں جواب داتا خدایا را کہ اے پروردگار، نی منا دنیا زندگی بس، من گوں تو ملاقات کنگ لوٹاں۔ جدائی خیال رسول اللہ گا ارس رچگایاں۔ ابوبکر صدیق حضور پاد کے لوگا رو اور حضور علیہ الصلوۃ والسلام آرا ہنچیں تپے پر بیتے، ہنچیں تپے پر بیتے کہ بدن نپاد سربرا کسی دست ایر بکنتی، آئی دست گویا کہ سچیتے، ہمینچکیں بلائیں تپے حضور آرا پرے۔ بہرحال عزیزان محترم، پدا دگہ یک روچے حضور انور صلی اللہ علیہ وسلم، حضور انور صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ مردمان درستانا بلوٹائینے، درستانا جمع بکنے، من وتی تمامی صحابیان چی وتی حقارا معاف کنائینا۔ صحابی جمع بینتے، مسجد نبوی پریں۔ حضور فرمان کنتے، اے منی صحابیاں، میں انسانیاں، بلکہ چہ منی زبانا چی یکیا من ترندیں لفظے گشتا، بلکہ یکیا من شہماتی جتا، بلکہ یکی حقی منی گردنے۔ نزانا بارے چند روچ دگہ دنیا منی زندگانی پش کپتگن۔ من شمارا لوٹائیں تا ای واسطہ کہ وتی حقانا منا پہل بکنے، اور اگر کسی وامی منا گونے بگشی ما ادائے کنا، کسی بیری منا گونے بگشی ما ادائے کنا، تاکہ اور من وتی طرفا چے گشاں کہ منا چیزے کہ غلطی شما اگر منی کتگاں تو من شمارا معاف کتگاں۔ بہ ای واسطہ کہ ما اللہ گورا دعا لوٹتا کہ اے پروردگار، کسیا منارا اگر ایذائے داتا، اگر تکلیفے داتا، اگر منارا بدی گشتا، اے اللہ، منی طرفا چی آئی تمامیں گناہاں معاف بکا، ما آئیارا وتی جست و پرسانا نہ کناں۔ لیکن شمارا اگر منی دستا چی ایذائے رستا، تکلیفے رستا، وتیگا بگوشے، تاکہ من ہمائی شمے گویا معافی بلوٹاں اور چیزی وام اگر پرے منی ادا بکناں۔ درستاں گو واجہ مارا چی حقی گونی تئی، تو ترا چی حقی مئے گونی واجہ؟ حق ہچ نیستی نی۔ ہر کسا بچار صحابیانا دیمش پر ترتا سوائے ارس ریچگا دگہ حبر نیست۔ یک شخص پاد کہتی، نامی بی عکاشہ۔ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو کہ باز گشگائے نی من مجبوراں کہ دو حبر بکناں۔ واجہ یک جہادیا چابکی تی دستایا، بڈ منی برہنگا، ما ہمراہ تو جہادا۔ تو چابکارا جت، نزاناں باریں دلوتارا جتے، اسپارا جتے، اشترارا جتے، لگے منی بڈا۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ اے علی، برو بی بی فاطمہ لوگا، بگو ہما چابک کہ منی ایریں آئیارا راہ بدے۔ حضرت علی گریوانی روگیں، صحابیانی ٹیلک درتکگاں، عکاشہ چارا کہ اے عکاشہ، ای چابک وقتی، یہ تو چی کنگا ہے؟ حضرت علی روگیں، گوشی، او بی بی فاطمہ، بدے ہما چابکا رسولے۔ گوشی، منی ابا چابکا چون کنتی؟ علی گریوگیں، جواب دات نکاں، جواب دات نکاں۔ گوشی، بگوش منی ابا ای وادی چابکا چے کنتی؟ مشکلے سرا حضرت علی گوشی کہ یکیا گوشتا کہ یا رسول اللہ، تو منارا جنگ وقتا یک چابکی جتا۔ شاید کہ رسول اللہ چابکا آئیا بدنتے، بگوشی وتی بیراں بگر۔ فاطمہ یا کہداری فریاد کنتے کہ منی پت وت بیماریں، منی پت وت ضعیفیں، آ کجان دستے کہ چابکا چست بکاں بہ منی محبوبیں ابائے سرا، وتی رسول سرا۔ حضرت علی مجبوریں چابکا زیری کاری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عکاشہ دستا دنتی، گوشی، بچاری ہما چابکیں کہ دگرے۔ گوشی، ہمشی یا رسول اللہ۔ گوشی، بلے دیما بکنز۔ اے منی بڈیں حاضریں، وتی بیرا منا ہمدا بگر کہ قیامت روچا دگہ جستے منارا خدائے دیما مکنے۔ عکاشہ عرض کنتی، یا رسول اللہ، من چتو بیر بگراں ترارا کہ ترا پشک گوریں اور منی بڈ درا بیتا۔ ترا پشک گوریں اور منی بڈ درا بیتا، وتی پشکارا بکش۔ نی اے ودی صحابہ چست بیاں پہ عکاشہ گویا کہ گرگ واسطہ، حضور فرمائنی بنندے، خاموش ببے، عکاشہ گناہ نیستی۔ گوشی، بیا نزدیکا عکاشہ، اے منی قمیصے کہ منی کشانے اور وتی بڈا ظاہر کنا۔ وقتی کہ قمیص مبارکارا رسول اللہ کہ چست دیر کنتے، عکاشہ کہ دیما کزیتے، صحابہ چمانا بند کنن۔ یکی وتی چماں پچ نہ کن کہ ما اے منظرا چارت نہ کنے۔ عکاشہ کہ حضور نزدیکا کہ چابکار دور دنتی، حضور بڈا مہر نبوت بوسا دنتی۔ حضور قدمانی سرا کپی، گوشی، فداک ابی و امی یا رسول اللہ۔ اے اللہ محبوبی رسول، منی پت تئی سرا قربان، منی مات تئی سرا قربان، منی اے گستاخی معاف بکا۔ من اے واسطہ اے تکی گستاخی کو کہ تو فرمان کتا کہ کسی منی مہر نبوت بوسا بدنتی، دست پر بکنتی، آتش دوزخ آئی سرا حرامی۔ من دی کہ مرچی موقع، من بیایاں وتارا پہ تو برسیناں اور وتی وتارا جہنما چہ رستگار بکناں۔ عزیزان محترم، حضور انور صلی اللہ علیہ وسلم پدا دو مردم آئی ءَ را سہارا دنتی، لوگا بارسینی۔ سک ضعیف ترتا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم۔ آخر کار ہمے بیماری حالتا رسول اللہ 11 روچ برابر مسیت توکا نماز وت وانینت۔ 11می روچ پشنبہ روچ ات، مغرب نماز بھی رسول اللہ وت وانینت۔ اولی رکعت سورہ مرسلات ونت، دومی رکعت بھی مرسلات باقی حصہ ونت۔ پدا وقتی کہ لوگا شو، عشاء وقتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسترے سرا کپتا بیہوشیں۔ صحابہ مسیت توکا نشتا انتظار کنگایاں کہ کدی واجہ کے نماز وانینی۔ ہر وھدی کہ حضور چماں پچ کاں ہوشا کئیتی، خیال کو مسیتیں، گوشی، اصلی الناس، بگوش کہ مردماں نماز ونتا یا دنیگا نہ ونتگش۔ لوگ مردماں گو، هم ینتظرونک یا رسول اللہ۔ اے اللہ محبوبیں رسول، درو نشتگاں تئی انتظار تہایاں کہ تو کدی بیائے نماز بدیے۔ حضرت فرمان کو، صبوا الی ماء فی المخضب۔ حضرت فرمان کو، منی واسطہ آپ تیار بکنے، من پاد کایاں، دزماز گراں، نماز وانگا رواں۔ بی بی عائشہ گوشی، ما آپ تیار کو، حضور پاد ات۔ آپ سردی سردی وتی بدنا ریت کنتی۔ کمکے طبیعت چست بی، دل مانگا کہ برواں پدا او لگشت، گویا ہرتک رسول اللہ پدا تحت سرا کپت و پدا بے ہوش بی۔ ساعتے رند پدا آگاہ بی، ہوشا کئے، پدا جست کنتی، اصلی الناس، بگوشے مردماں عشاء نماز ونتا کہ نہ ونتا؟ جوابش دا، نا واجہ، دنیگا نشتگاں تئی انتظار تہایاں۔ حضور فرمان کو، بیائے پدا آپ ایر بکنے، من دزماز گراں رواں۔ پاد کئیتے دزماز گری، دل مانگے کہ دو قدم بجاں، پاد لرزگا لگا، رسول اللہ پدا بستریانی سرا کپی بے ہوش بی۔ آخر کار رندا کہ ہوشا کئیتے تو آ وھدی حضور فرمان کنتے کہ بگو مردماں نماز ونتا کہ نشتگاں؟ گوشی، واجہ درو تئی انتظار آیانی۔ گوشی، مروا ابا بکر فلیصل بالناس۔ برو ابو بکرا را بگوشے، حال بدیے کہ محمد گوشی کہ مرچی تو نماز بوانین، ما اتک نہ کناں۔ مرچی تو نماز بوانین، ما اتک نہ کناں۔ حضرت ابو بکر صدیق را برو حال بدے۔ بی بی عائشہ گوشی، ابو بکر را مگوشے کہ ابو بکر دل ضعیفیں۔ ابو بکر محراب سرا تئی جاگہ سرا یا رسول اللہ اوشتات نہ کن۔ پدا وقتی حضور بے ہوش بی، ساعتے رند ہوشا کئیتے اور فرمان کنتے کہ نماز وانگ بیتا یا وانگ نہ بیتا؟ گوشی، دنیگا نمازش نہ ونتا۔ گوشی، بروے ابو بکرا بگوشے من پیشا بھی گوشتا، ہمایا پرمائے کہ نماز دنتے، ہمایا پرمائے۔ ادا کائنتے آخر کار مجبور بیاں۔ ابو بکرا را گوشاں، اے ابو بکر صدیق، حضور پیغام اتکا کہ ما اتک نہ کناں، نماز تو بدے۔ ابو بکر سرین پرشت، ابو بکر چمانی ارس زیادہ، پاد اتک، پادی لرزگایاں۔ حضور مصلی سرا اوشتات اور محرابا را دیستی کہ اے محرابا مرچی محمد نہ اوشتاتا۔ در نمازم خم ابروی تو چون یاد آمد، در نمازم خم ابروی تو چون یاد آمد، حالت رفت کہ محراب بفریاد آمد، حالت رفت کہ محراب بفریاد آمد۔ یا رسول اللہ، مرچی یوکا ابو بکر چم ارس نریچگایاں، مرچی یوکا تی صحابیانی چم ارس نریچگایاں، مرچی ہمیں محراب در و دیوار بھی ارس ریچگایاں کہ محمد قدم ادا ایر نینت۔ مرچی تئی ممبر سرا ہمیں ممبر چمانی ارس بھی رچگایاں، مسجد نبوی در و دیوار گریوگئے کہ مرچی مئے محبوب نیتکا۔ انہوں نے یہ کیے نعرے کہ چشم حال سے اس دم، انہوں نے یہ کیے نعرے کہ چشم حال سے اس دم، شجر روئے، حجر روئے، سبھی دیوار و در روئے۔ شجر روئے، حجر روئے، سبھی دیوار و در روئے۔ عزیزان محترم، چما روچا چی بگر حضرت ابوبکر صدیق 17 نماز وانیں، 17 نماز حضرت صدیق اکبر وانیں۔ عزیزان محترم، آخر کار حضور چارگ و گندگا ہر کسی کہ اتکگت، حضور تکلیفی کہ دیستگت، تو آئی حضور چارت نہ کتگا کہ رسول اللہ چو تکلیف بی بی، چوشیں سختیں تپ، چوشیں سختیں رنج، چوشیں سختیں محنت، ہچ ڈولا قرار مگری، بے قراری۔ جستش کو، یا رسول اللہ، باریں تو چوشے؟ واجہ تئی باریں تکلیف چہ درستان چی زیادہ ایں۔ فرمائنتی، ہر کہ دریں دیر، ہر کہ دریں بزم مقرب تر است، ہر کہ دریں بزم مقرب تر است، جام بلا بیشترش می دہند۔ ارے اللہ گورا ہر کسی درجہ ہمینچو کہ گیشتر بلندیں، ہمینچو زیادہ اللہ طرفا چی آئی سر تکلیف گیشتر کہتے۔ عالم کز برائے دوست کشم۔ شما منی تکلیف آرا تکلیف مہ سمجھے کہ چیزے کہ رنج و تکلیف چہ دوستا چہ منا رسگئیں۔ عالم کز برائے دوست کشم، راحت جان مبتلائے من است۔ زخم او مرہم است بر دل من، زخم او مرہم است بر دل من، درد او شربت دوائے من است، درد او شربت دوائے من است۔ آ غم توکا، اے تکلیف توکا، آ لذتے کہ خداوند ذوالجلال منا نصیب کتا، شما اے نزانے منی یاراں۔ اے خار غم کہ منا رستا، اگر 100 گلستان شما منا بدے، ما ہمے خار غمارا شمارا ندیاں۔ من خار غمش بہ 100 گلستان ندہم، خاک قدمش بہ آب حیوان ندہم۔ دردے کہ مرا در غم او حاصل شد، آن درد بہ 100,000 درمان ندہم۔ بی بی فاطمہ سرینا نشتا، آئی حال بالکل خراب۔ حضور چم پچ کتا، دیتے منی فاطمہ سک تکلیف ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام گو، فاطمہ سرا نزدیک بیار، من گوں تو حبرے کنا۔ بی بی فاطمہ سر نزدیک آر۔ حضور چیرکائی دو حبر کہ کو، بی بی فاطمہ خوش۔ اور اے حال بی بی فاطمہ کسر ندات تا وقتے کہ بی بی فاطمہ وتی وفات وقت بی۔ گڑا حال داتے کہ منی ابا ءَ منا گوشتا، فاطمہ تو زیادہ غم مکا، منا چی رند منی تمامی خاندان توکا درستاں چی پیسر تو کائے منا دچار کپے۔ آخری شپیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعنی بانداتگی روچ ہمائیں کہ رسول اللہ وتی امت آرا داغ جدائی دنتے۔ ارے آخری شپا دوئیں جہانانی سردار لوگ توکا بی بی عائشہ لوگے آخری شپیں دوئیں جہان سردار لوگا چراگ توکا چراگ روک کنگے واسطہ تیل نیستیں۔ ارے چراگ توکا تیل نیستیں کہ چراگ روک بکننتیں۔ دوئیں جہان سردار محمد زندگی بچار۔ لوگ تہاریں، ہمسائگی گورا شتاں کہ کمی تیل وام بدے تاکہ مرچی محبوبی خدائے لوگ تہاریں۔ تیل اشار تو رسول لوگ چراغ روشنش کو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم وتی ہما زرہ کہ جنگ لباسیں یہودی گورا رہن کتگا، پہ گویا 30 سیر، 30 سیر جوے دیما رہنے کتگا کہ تاکہ 30 سیریں جوانا محمد لوگ مردم بدرشم ورن۔ حضور انور صلی اللہ علیہ وسلم بے ہوشیں، اشان درمان چیزی اڈ کو لوگ مردماں کہ حضور آرا وارینے۔ حضور آرا بے ہوشی توکا درمانش وارین۔ حضور کہ ہوش آت گندی منی دپ تام کنگیں، فرمائنتی کہ شما منا درمان داتا؟ بی بیاں گو ہو۔ گوشی جلدی جلدی ہمیں درمان اڈ کنے، ہرچیا کہ منا وارینتا شما درست بورے، اگر نہ ہنی شما سر عذاب کے۔ پرچیا کہ شما بغیر منی اجازت پرچی منا درمان وارینتا؟ صحب سر بی، شپ شو بخیر۔ صحب سرے دوشنبے روچیں، 12 ربیع الاول۔ حضور طبیعت گوشے زانا کمو وشتر۔ ابو بکر صدیق شو چارے، صحابیاں چارے، خوش بیتا مرچی شانی دل کہ الحمدللہ مرچی رسول اللہ کہ ہستے چہ ہمک روچا چہ وشتریں۔ ابو بکر صدیق گو واجہ اگر منا اجازت دے، من رواں وتی لوگا وتی چکانا سرے جناں چا کایاں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ لوگ چو مدینہ چہ کم دور جنگل۔ آئی خیال ہے کہ من رواں اور ظہر نماز پدا کایاں اور مرچی واجہ وشتری۔ حضور فرمان کو کہ برو اے صدیق، ترا اجازت ہے۔ نی کم ساعتی رند حضور طبیعت یک لخت خراب۔ بے ہوشی سر بے ہوشی، بے ہوشی سر بے ہوشی۔ وقتی ہوش آست گوشی منی فاطمہ ہمیں دئی، منی فاطمہ ہمیں دئی، منی نور نظر فاطمہ، ما اگر دنیا چہ رخصت بباں گڑا مگری، اگر من دنیا یلا بدیاں گڑا تو مگری، غم مکن۔ خالی بگوش انا للہ و انا الیہ راجعون۔ بی بی فاطمہ گو خالی پہ ہمینچکیں لفظاں منا تسلی نبی ابا، پہ خالی ای آیت وانگا منا تسلی نبی۔ مرچی من ترارا گندگایاں کہ تی تکلیف آرا من فاطمہ دیست نہ کنا۔ وا کربا ابتا، ابا جان تو مرچی سک تکلیف توکا ئے۔ حضور فرمان کو لا کرب علی ابیک بعد الیوم۔ اے فاطمہ، تی پتے تکلیف روچ بس مرچیگیں روچ، مرچیگا چی بعد دگبری تی پت کدی تکلیف نہ گندی۔ فاطمہ تی پتے تکلیف ہمیں دوئیں کلاک تی پتے تکلیف گا، رندا تی پت راحت توکا ئیں، آرام توکا ئیں۔ امام حسن اور حسین نزدیکا نشتگے تاں، غمزدہ تاں، وتی کشا لوٹائیں تنتے، دوئینانی سرا دستارا مشتے اور گوشتے کہ منی حسن و منی حسینانی سنبھالا بکنے، خیالداریا بکنے۔ پدا فرمان کتی، اللہم الرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی۔ دروازگے دپا یک آوازی بی، آوازی بی دروازگے دپا، یا اہل بیت النبوت، اے نبی لوگ مردماں، منا اگر اجازت ہے تو من کایاں، اگر اجازت نہ دیے من واپس رواں۔ حضور انور صلی اللہ علیہ وسلم ہوشات، جستی کو کہ دروازگے دپا کئے توار جنگے، معلومی شمارا؟ بی بی عائشہ گوشی، بی بی فاطمہ گوشی کہ آوازی و پیداگی زانہ یکی تی چارگا اتکا یا رسول اللہ، لیکن اشی آوازا ہنچی بیمی مانے، ہنچی خطرہ مانے تے کہ اشی توار میں گوشاں کپتا، میں جان پٹ پاد اتکگا۔ گوشی اے عائشہ، اے فاطمہ، اے ہما کسے کہ لوگانا ویران کنتے، قبرستانا آباد کنتے۔ اے ہما کسے کہ چکا چہ پتا سندی، پتا چہ چکا سندی، جنا چہ مردا سندی، مردا چہ جنا سندی۔ تمامیں لذتانی جور کنوکیں دپانی ہمائیں نام انت ملک الموت۔ بگوشیتے کہ بیا ترا اجازتیں، توکا کہتے انسان صورتیں۔ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منا اللہ دیم داتا کہ برو منی حبیب گورا، اگر اجازت دنتے روح قبض بکا، اگر اجازت نہ دنتے پدا واپس بیا۔ ما اتکگوں تی خادم اجازت گراں۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ جبریل کجیں؟ تو ایوکا آتکے کہ جبریل کجیں کہ 23 سال جبریل منی رفیق بیتا، منی معراج رفیق بھی جبریلیں، منی غار حرا رفیق بھی جبریلیں، منی مکہ رفیق بھی جبریلیں، منی ہجرت رفیق بھی جبریلیں۔ مرچی اے ساعتا من جبریل نہ گنداں، جبریل کجیں؟ گوشی جبریل ما آسمان ءَ ات، فرشتیانی گوما اوشتاتا۔ گوشی من جبریل لوٹاں۔ جبریل ایر کپت۔ سرینا حضرت فرمان کو، جبریل اللہ پیغام اتکا۔ چے گوشے تو جبریل؟ جبریل گوشی اللہ رب العزت جنت ءَ را سمبہینتا، فرشتیاں صف بستہ اوشتاتگن، نبیاں صف بستہ اوشتاتگاں کہ کدی بی بی کہ محمد سواری بیتی، تئی انتظار تہائن۔ گوشی اے جبریل و راستی، لیکن من امتی داراں گنہگاریں، امتی داراں گنہگاریں، من وقتی کہ ادا چی یلا دیاں امت کایاں، نزاناں منی امت حال چی بی بی۔ تو برو پروردگار بارگاہ جست بکن کہ منی امت حال چی بیتے، مولا امت مزنیں گنہگاریں امتی۔ جبریل روت حال گری، پدا واپس کے کہ خدایا ترا سلام کتا، فکر مکن پہ وتی امت واسطہ اے محبوبیں خدا۔ اللہ تعالی فرمائنی کہ تئی امتانی توکا چی کسی اگر وتی موتا چی یک سال پیسر توبہ بکا، منی داخل جنت کنا۔ حضور فرمان کنتے، اے جبریل، منی دل سرد نہیں دننگا۔ کئے زانتے کہ من سال یا رند مرانی، من توبہ بکناں، یک سالے پہ نماز و روچگ بگوازیناں، انگا منے محمد دل سرد نہیں۔ جبریل پدا رو واپس کہتے اور گوشی اللہ ترا سلام کتا اور گوشتی کہ منی حبیب، فکر مکاں، اگر تئی امت ماہی پیسر چہ وتی موتا چی اگر توبہ بکنتے، من داخل جنت کناں۔ حضور فرمان کنتے، عرض کنتے، اے جبریل، منی پروردگارا برو حال بدے کہ اے رب جلیل، ماہی ہم بازیں ہوں، مردمارا کجا معلوم ہے کہ من ماہی رند مرا، من توبہ بکناں، منی دل دنیگا سرد نہیں، برو جست بکن پروردگارا۔ جبریل رو پدا جواب کاری اور گوشی کہ منی حبیبا را برو بگوش کہ اگر ہفتگی پیسر ہم اگر تئی امت کے ہستیں چہ گناہاں توبہ بکا، من داخل جنت کنا۔ تو آوادی ہم حضور فرمائنی تھے کہ انگا منی دل قرار نہیں۔ تو رو جبریل پدا واپس کے گوشی، اگر تئی امت چہ وتی سکرات پیش پیش اگر توبہ بکنتے، من اللہ آئی را داخل جنت کنا۔ قربان ببے محمد سرا، وتی تکلیفا نچار گئے، وتی حالتا نچار گئے، ما آئی معراج بھی مارا یاد کو اور موت وقت بھی مارا یاد کو۔ بہرحال عزیزان محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نی فرمان کنتے کہ اے ملک الموت، نی ترا اجازت ہے، من چہ وتی امت طرفا چی نی ایمن بیتوں، نی ترا اجازت ہے تو وتی کارا مشغول ببے۔ وقتی کہ سکرات شروع بی، روح درائک شروع بی، حضور پیشانی ہیدا سر کو، ہید پٹگا لگتا۔ چمے کدی بنداں، چمے کدی پچاں، کدی نیم بالاں۔ سر مبارک حضور انور صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ کٹے، بی بی عائشہ سینہ سرا ایریں۔ چمانا پچ کنتے، اشارہ کنتے کہ سردیں آپ گلاسی بیارے، ایران توکا بیارے، نزدیکا بکنے۔ آپ سردیں کارا ایر کنا۔ حضور ہمیں آپانی توکا دستا مان کن، پیشانی مشی اور گوشی، ان للموت سکرات۔ موتارا مزنیں سکراتے گونے، موتارا مزنیں بے ہوشی گونے۔ پدا حضور لنٹ سرگا لگتا۔ بی بی اشکنگئے کہ حضور گوشگئے، رب خفف علی امتی، رب خفف علی امتی۔ اے پروردگار، من محمد کہ استی ہر ڈولا وتیگا گوازینا، من محمد بہر ڈولا وتیگا گوازینا، لیکن مولا منی امت سکراتا سبک بکن۔ رب خفف علی امتی، رب خفف علی امتی۔ عزیز محترم، پدا وقتی کہ ساہ مبارک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہکوگا رسے، حضور آواز کم بی، ای ودی پدا لنٹ سرگایاں، فرمان کنگئے، الصلاة وما ملکت ایمانکم۔ حضرت فرمانی، اے منی امتاں، من و دنیا چہ روگایاں، آخری وصیت ہمشیں کہ نماز ہچبر یلہ مدے۔ الصلاة وما ملکت ایمانکم۔ نماز حفاظت بکنے اور ہرچے کہ شمے زیر دستاں، ہرچے کہ شمے دست چیرا غلام و مولداں، اشانی سرا سختی مکنے کہ ای بھی خدائے بندہ انت۔ شما اشانی سرا رحم بکنے تاکہ خدا شمے سرا رحم بکن۔ دوئیں جہان سردارا دنیا یلا دا اور اے دنیا کہ روشن ات از آفتاب نبوتا چہ تہار تر رہے۔ جہاں میں شور محشر کس قدر ہے، جہاں میں شور محشر کس قدر ہے، قیامت رحلت خیر البشر ہے، قیامت رحلت خیر البشر ہے۔ اندھیرا کیوں نہ ہو سارے جہاں میں، اندھیرا کیوں نہ ہو سارے جہاں میں، چھپا پردے میں وہ رشک قمر ہے، چھپا پردے میں وہ رشک قمر ہے۔ واسطے جن کے زمین و آسمان پیدا ہوئے۔ ارے ہما محمد کہ ہمائی صدقہ زمین پیدا بیتا، آسمان پیدا بیتا، جہان پیدا بیتا۔ واسطے جن کے زمین و آسمان پیدا ہوئے، جنت الفردوس میں وہ حق کے پیارے چل بسے۔ صحابہ کرام زار و قطار گریوگایاں، درستانی دل گشے زاناں پونے آس لگتا۔ شعلہ آتش ہجران تو جامی سوزاد، شعلہ آتش ہجران تو جامی سوزاد، وز فراق تو دل پیر و جواں می سوزاد۔ پیریناں بچار بی گریوگایاں، ورناہاں بچار بی گریوگایاں، چکاناں بچار بی گریوگایاں، جنیناناں بچار بی گریوگایاں۔ اینچہ درد است کزو خون جگر می ریزد، اینچہ درد است کزو خون جگر می ریزد، وینچہ سوز است کزو جان جہاں می سوزد۔ شرح ای غم چہ نویسم کہ قلم می شکند۔ ارے آ غمے کہ صحابیانی دل سر واقع بیتگا، زبان بیان کت نہ کاں، اگر قلم نبشتہ بکاں تو قلم بھی نبشتہ کت نہ کاں۔ شرح ای غم چہ نویسم کہ قلم می شکند، وصف ای حال چہ گویم کہ زبان می سوزد، وصف ای حال چہ گویم کہ زبان می سوزد۔ خاتون جنت بی بی فاطمہ فریاد ایں، یا ابتا، منی ابا جان، اجاب ربا دعاہ، خدایا ترا لوٹ، تو یک ساعتی بھی وتا مہتل نہ کتے، خدائے گورا شتے۔ یا ابتاہ من جنت الفردوس مأواہ۔ دنیا ترا دوست نبی، تو جنت روانہ بیتے۔ یا ابتاہ من الی جبریل ننعاہ۔ اے ابا جان، نی جبریل کجے کہ ما آئی ءَ را تئی فراق حال ءَ بدی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وحی دروازگ نی بند بیتا، نی ما اچ جبریل برمشارا نگندے کہ کجا راہ چی بیتی۔ یا رسول اللہ، نی جبریل نیتی، قیامت تک جبریل دروازگ بند بی، نی وحی آسمانی ایر نکپی۔ عزیزان محترم، حقیقت اشیں کہ رسول اللہ جدائی یک مزنیں جدائی اے، رسول اللہ غم یک مزنیں غمے۔ بہرحال، آخر کار ابو بکر صدیق متعلقہ من و عرض کتگا کہ ابو بکر صدیق صحب سرا اجازت گتگا، لوگا شتگا وتی جنگلا، آ و ادا نیا۔ اور ادا چیزے کہ صحابیانا معلوم بی کہ حضور وفات بیتا، بلال حبشی مسیت دیوالا سر جنگے، پروشانے سرا ٹکر دے۔ عثمان غنی نشتگا، حال رسے ہشک، دست و پاد ہشک بیتاں، پاد اتک نکو، سنگ سیاہ۔ حضرت عمر گنوک، ہوش شو، زہم دستا کو اوشتات، کسی بگوشی محمد وفات بیتا، ما آئی گردنا اڑائیں۔ ہوش شو، عقل شو، فراق مصطفی۔ دگہ یکی نشتگا، آئی را حالش دا کہ دوئیں جہان سردارا مارا یلا دا، ہمودا سر لیٹے موسائدا۔ رسول فراقا۔ دگہ یکی وتی باغارا آپ دیگا، یکی حال دا کہ مارا رسول یلا دا۔ دستی چست کتاں، گوشی، خداوندا منا نی کور بکن۔ خداوندا منا کور بکن کہ اے چم وقتی دنیا یا محمد نگنداں، گڑا ہچ چیزا مگنداں۔ صحابہ کرام یکدم ختم فراق رسول توکا۔ بی بی عائشہ گوشی، من رسول اللہ را اسپیتیں چادرے پر داتگ ات۔ لوگا یبرے حضرت عمر داخل بی، مغیرہ ابن شعبہ داخل بی، اجازت گتے کہ ما کائیں واجہ چاریں، ما اجازت داتا، ما یک کر بیتیں اتکاں۔ وقتی کہ چادرا را کہ دیر کو حضرت عمر چیت، گوشی، منی واجہ نہ مرتا، منی واجہ وفات نہ بیتا، منی واجہ زندگیں، خدائے گورا شتا، انچو کہ معراج شتگا پدا واپس ات، ہنی شتا پدا واپس کہتے، خبردار یکے مگوشی کہ واجہ وفات بیتا۔ عمر ڈولیں مردمے ہوش شتا۔ زہم دستیں دروازگے دپا اوشتاتا، صحابیانا درستانا ہکل دیگے۔ حضرت ابو بکر را قاصدی شو، حالش دا، ابو بکر سوار بی اسپا، ہمائیں کہ پیدا، ہنچو کہ رسے اسپ سرا چی ایر کپ، سیدھا مسیتا پترت گندی مردم مننگی نیاں، درست واویلا۔ مسیتا چی پترت حجرے توکا بی بی عائشہ گا۔ چادرے پرا حضورا را، چادرا را دیر کتے، ارسے رچگا لگتاں ابو بکر صدیق وتارا شکین کو رسول سرا۔ حضور پیشانی مبارکا را بوسا داتے۔ ارسے رچگایاں ریش تر بیتاں چادر۔ اللہ علیک موتتین، اما الموتة التي كتبت عليك فقد متها۔ ابو بکر پت و مات تئی سرا قربان باتا منی محبوب۔ انسان دوبرا کدی نہ مری، یک برے کہ انسان سرا موت یک برے کہتے ہیں۔ اور ہما یکیں موت کہ ہر انسان سریں اللہ تئی سرا آرتا۔ چادرے پدا پر داں ڈنا در کئے۔ حضرت عمر آرا گوشی، اے عمر خاموش بے، عمر گوش نہ دارے۔ ابو بکر ایدگہ مردماں توار جا کہ بیائے منی گورا، درست حضرت ابو بکر گورا رواں، حضرت عمر آرا یل دیاں۔ فرمائنی، من کان یعبد محمدا فإن محمدا قد مات۔ اے مسلماناں، اگر شما دائنچو روچا اگر محمد پوجا کتا، محمد آرا سجدہ کتا، تو محمد یک انسانی یا چہ دنیا ہا رخصت بی شو۔ ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ اگر شما خدائے بندگی کتا، خدائے پوجا کتا، تو خدا زندگیں اور آئی را موت نیتے۔ قرآن آیتی ونتی، وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ قرآن ءِ آیت ءِ توکا اللہ تعالی فرمائنی کہ محمد منی رسول ایں، ہنچو ایدگہ رسول اتکگنت پدا دنیا اش یل داتا شتگاں، تو یک روچی اگر محمد دنیا یلو بدا رب برو تو شما دین ءَ یلا دیتا، مذہب ءَ یلا دیتا، اسلام ءَ یلا دیتا۔ یاد بکنے، اگر کسی دینا را یلا بدنتی تو خدایا ہچ نقصان دات نہ کن، وتارا نقصان دنتی۔ صحابہ گشنتی کہ مارا گشے زانا ای آیت خبر نبیتا، ابو بکر وت مئے دلا گشے زانا ہنی نازل بیتا۔ مئے درستانی ہوش برجا بی، نی مارا یقین بی کہ رسول اللہ ہمارا یلا داتا۔ اور رندا حضرت عمر فاروق آرا بی رندا ہوش کئے دیرا، نی کہ ابو بکر صدیق دستارا گری اور گشی، اے ابو بکر، منی میار نئے، منا میاریگ مکا کہ تو پرچی چو گنوک بیتگے۔ منی میار نے، پرچی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ مچ کنٹارا یلو دات و شو منبر سرا نشت، مچ کنٹ بھی جدائیا پیغمبرے گا برداشت نکو، گریوگا لگے۔ تو من و انسانیاں وتی رسول جدائیا من چتو برداشت کنا، اگر من گنوک بیاں ہم بیاں۔ اے ز ہجرانت زمین و آسمان بگریستا، اے ز ہجرانت زمین و آسمان بگریستا، سینہ و دل خون شدہ روح و رواں بگریستا۔ نئے ہمی ما خاکیاں بہر تو ماتم داشتیں، نئے ہمی ما خاکیاں بہر تو ماتم داشتیں، بلکہ رضوان نیز در باغ جناں بگریستا۔ آدم و نوح و خلیل و موسیٰ و عیسیٰ بہم، آدم و نوح و خلیل و موسیٰ و عیسیٰ بہم، در عزائے سید آخر زماں بگریستا۔ اہل بیت آ دم کہ گریاں گشتہ از بہر رسول، اہل بیت آ دم کہ گریاں گشتہ از بہر رسول، سنگ خارا بر دل پر دردشاں بگریستا۔ عزیز محترم، نی ہمے فکر کنگ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا تجہیز و تکفین کنیں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ادا بھی ایشانی رہنمائی کو اور گشتے کہ نبی وقتی کہ وفات بینتے، آ ہما گدانی گوما کفن کنگ بینتے کہ ہما گدانی توکا وفات بی۔ غسل دیگ بی بی اور گد کشگ مباں، غسل دیگ بی بی اور پدا ہما گدانی گوما کفن کنگ بی بی، گویا کہ دفن کنگ بی بی۔ اور اے ہم فرمائنتے کہ نبی ہما جاگہ کہ نبی روح در کہتے، نبی قبر بھی ہمودا جنگ بی، جاگہ بھی قبر ہما۔ بی بی عائشہ لوگ۔ نی اے وھدی بی بی عائشہ چے گوشگیں؟ یا من لم تلبس الحرير ولم ينم على الفراش الوثير۔ بی بی فرمان کنگیں، بیائے بچارے دوئیں جہان سردار آرا، پوریں زندگی گوستے یک روچے بھی نرمیں گدے گورا نکو۔ پوریں زندگی گوازینتے یک روچے نرمیں نپادے سر نہ وپتا۔ سرور دو جہان ہمیشہ زبریں تگردانی سر وپتا بیتا۔ یا من خرج من الدنيا ولم يشبع بطنه من خبز الشعير۔ اے ہما دوئیں جہانانی سرداریں کہ 63 سال زندگی وتی گوازینتے، لیکن یک روچے بھی جوے نگنا چی بھی آئی لاپ سیر نبیتا۔ جوے نان بھی سرکار مدینہ یا پہ سیر لاپ نوارتا۔ یا من اختار الحصیر علی السریر۔ بادشاہ دوئیں جہانانی گے، لیکن کدی تحت سر نہ وپتا، مدام زمین پشتا وپتا بیتا۔ حیف در چشم زدن صحبت یار آخر شد، حیف در چشم زدن صحبت یار آخر شد، بوی گل سیر ندیدم که بهار آخر شد۔ سہ شنبے روچا غسل کار شروع بی۔ فضل ابن عباس، اسامہ ابن زید، اشاں پردہ داشت و اوشتاتا۔ مدینہ انصاراں آواز دا کہ مارا بھی شریدار بکنے اے خدمت توکا۔ حضرت علی اشانی توکا اوس ابن خولی انصاری را توکا لوٹائیں۔ آئی را گوشتی کہ تو آپ کرو آرا پر کنان کن بیار۔ غسل دا حضرت علی، جسم مبارک حضرت علی وتی دل سرا ایر کتگا، سینہ سرا۔ حضرت عباس اور آئی چکا ابن عباسا حضور جسم مبارک چو اے کش و آ کشا لیٹینتا بیتا اور حضرت اسامہ برزا چہ آپ پر ریتکا بیتا اور حضرت علی آئی را غسل دیگا اور زبانا چہ گوشگا ہے، بأبی و امی ما اطیبک حیا و میتا۔ علی پت تئی سر قربان بباں محمد، علی مات تئی سر قربان ببی محمد۔ تو دانکہ زندگ تے تئی بدنا چہ خوشبو بو پیداگا، اور تو رخصت بیتے ہم دنیگا خوشبو پیداگیں تئی جسم مبارکا چہ۔ بہرحال عزیزان محترم، قبر ہم جنگ بی، نماز جنازہ اے ڈولا وانگ بی کہ جنازہ لوگا ایرت، جماعت گوما وانینگ نبی، بلکہ پیسرا لوگ مردماں نماز جنازہ ون، عزیزاں، پدا مہاجراں، پدا انصاراں، مردیناں جدا جنازہ ون، جنیناں جدا جنازہ ون، چکاں جدا جنازہ ون، شپ روچ اے سلسلہ برابر جاری۔ 32 کلاک برابر نماز سلسلہ جاری بی، 32 کلاک تک۔ اور جسم مبارکارا حضرت علی، فضل ابن عباس، اسامہ ابن زید، حضرت عبدالرحمن ابن عوفا جسم مبارک رسول اللہ را قبر توکا ایر گے، کشگوریں قبریت اور سربرا کہ ہاک ریچگا لگتا، بار دیگا لگتا، بی بی فاطمہ یا برداشت نہ کو۔ فرمائنی، کیف طابت نفوسکم ان تحثوا علی رسول اللہ التراب۔ اے رسول صحابیاں، شمے دست چتو اے ہبرا گرنتے کہ شما وتی دستاں چنکا پر کنے، رسولا را خاک تہا بار دے۔ شمے دل چتو گوارا کنتے کہ شما آفتابا را چیر دیگائے خاکانی چیرا۔ پدا اتک بی بی رسول اللہ قبر خاکا چہ وقت چست کو، چنکے خاک چست کو، خاک نیتاں گوشے زانا مسک و زبادتاں۔ فرمائنی، ماذا علی من شم تربت احمد، ماذا علی من شم تربت احمد، ان لا یشم مدی الزمان غوالیا۔ ارے ہر انسانے کہ یک برے رسول اللہ تربت خاکا را بو بچنی، دانکہ زندگی خوشبو آرا دست پر مکاں، دانکہ زندگی آئی پونزا خوشبو محمد پیداگی۔ ارے صبت علی مصائب لو انہا، صبت علی مصائب لو انہا صبت علی الایام صرن لیالیا۔ من فاطمہ سرا مرچی غمانی ہما کوہ پرشتگن کہ منا سخت جانیں فاطمہ آیاں کہ من برداشت کنگایاں، بلے اگر اے منی غم نیم روچ وقتا اے روچ سرا اگر نازل بہ بیتینے تا اے غم تو اے روچ بھی سیاہ و تہار بیتگت۔ بہرحال عزیزان محترم، قبر مبارک سرا بلالا آپ چنڈت سر نیمگا چی اور سہریں کنکری حضور قبر مبارک سرا ایر کنگ بیتاں۔ اور حضور قبر مبارک چہ زمین آ چی یک بچیلے برز کنگ بی۔ اور پدا رندا بلال حبشیا دانکہ زندگ ات، گوشی من نی بانگ نہ دیاں۔ من اے مسیت مؤذن بیتگوں، بلے نی من بانگ نہ دیاں، بہ اے واسطہ کہ بانگ پیسرا من داتا کہ منی محبوبیں رسول منی دیما بیتا، نی بلال مرتا، بلال زندگ نئے، بلال بانگ دات نہ۔ پوریں زندگی بلال بانگ نہ دا، حتیٰ کہ بلال حبشیا مدینہ گلی و دیوار چارت نہ کتا، مسیت چارت نہ کو کہ منی دل ترکی وقت من گنداں کہ منبر خالی کے، محراب خالی کے، مسیت رسول اللہ خالی کے۔ من رسول اللہ را نہ گندگایاں تو ما چہ پیما ادا نشت کناں، مدینہ یلہ دات۔ بہرحال عزیزان محترم، حقیقت اشیں کہ اے دنیا یک بے وفائیں جاگہے۔ اے دنیا ءِ توکا وقتے کہ رسول اللہ ءِ پیمیں ہستی ہم پشت نہ کپت تو کسی ادا لوگ بندی نہ نندیتے۔ دنیا یلہ دئیگی ایں اور نیک بختیں مردم ہمایاں کہ وتی رسول ءِ وصیت سرا عمل کننت، نیکی ءِ راہ را گرنت، صراط مستقیم را گرنت۔ بس ہمے چند معروضات منا عرض کنگی اتاں۔ دعا بکنے کہ اللہ تعالیٰ اے مجلس آرا قبول بکنت اور اے مجلس ءِ ثواب آرا اللہ تبارک و تعالیٰ مرحوم مراد بخش ءِ روحا برسینی کہ اللہ تعالیٰ آئی را وتی جوار رحمت توکا جاگہ بداں و آئی پسماندگانا صبر جمیل توفیق بدنت۔ دستانا دعا چست بکنے تاکہ اللہ تعالیٰ مئے گو شمے گناہانا بھی معاف بکاں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، محمد وآله وصحبه أجمعين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. ز شر نفس امارہ نگاہم دار یا اللہ۔ ہوائے غیر کلی را ز من بردار یا اللہ۔ کریما از کرم مارا بدہ توفیق بر طاعت، مرا از لطف خود ضائع فرو مگذار یا اللہ۔ اگرچہ من گنہگارم، ترا غفار می‌دانم، ببخشا جرم و عصیانم، توئی غفار یا اللہ۔ گناہانے کہ می‌کردم، خداوندا تو می‌دانی، تو آرا ستر کن بر من، توئی ستار یا اللہ۔ انا العاصی کثیر الذنب فاغفر کل ذنب لی، ویوم الحشر احشرنی مع الابرار یا اللہ۔ الہی سخت مشتاقم ز بہر شوق دیدارت، الہی سخت مشتاقم ز بہر شوق دیدارت، ز فضل خویش روزی کن مرا دیدار یا اللہ۔ ز فضل خویش روزی کن مرا دیدار یا اللہ۔ یکی گویم، یکی دانم، یکی در دل گرہ بستم۔ یکی گویم، یکی دانم، یکی در دل گرہ بستم۔ بدل تصدیق دارم، از زبان اقرار یا اللہ۔ بدل تصدیق دارم از زبان اقرار یا اللہ۔ رحیما قبر این مسکین بگردان روضہ جنت۔ رحیما قبر این مسکین بگردان روضہ جنت، مگردان خوابگاہم را سقر یا نار یا اللہ۔ مگردان خوابگاہم را سقر یا نار یا اللہ۔ امید مغفرت دارم تو ستاری و غفاری۔ امید مغفرت دارم تو ستاری و غفاری، ولیکن باز می‌ترسم، ولیکن باز می‌ترسم توئی قہار یا اللہ، ولیکن باز می‌ترسم توئی قہار یا اللہ۔ بروز حشر در محشر نمی‌دانم چه خواهد شد۔ بروز حشر در محشر نمی‌دانم چه خواهد شد۔ مکن شرمندہ و رسوا، مکن شرمندہ و رسوا در آن بازار یا اللہ۔ شکستہ دل ہمی نالد نصیر الدین بدرگاہت۔ شکستہ دل ہمی نالد نصیر الدین بدرگاہت۔ برو رحمت فراوان کن کرم بسیار یا اللہ۔ برو رحمت فراوان کن کرم بسیار یا اللہ۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا، فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم انفعنا بصالح زماننا ولا تحرمنا بركتهم واجعلنا منهم. اللهم لا تحرمنا بركة ما عندك بشر ما عندنا. اللهم لا تفرق جمعنا هذا إلا بذنب مغفور وسعي مشكور وعمل مقبول وتجارة لن تبور. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين. بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.